السلام علیکم سنگتاں مخان میر ٹوکا کرگا یہ علاقہ سندھ ہے دا جھولا حجی وزیران چلگری ہوتا کا یہ خاص کار طارق عزیز سیر دعوتات کیوں کہ عبدالعزیز سیر دعوتات کیوں یہ خاص کار سن 2020 تو سینا سال 9ویں مہینہ بشی 20 تو 6 تاریخ کے یہ خاص کار شاہر دلیجاں کو رات کے محفلہ موجود ہیں فرماشنی بازار رباز کہ خانوں چل کری محفلہ موجود ہیں فرماشنی بازار رباز حاجی وزیر محفلہ موجود ہیں فرماشنی بازار رباز اور محمد چل کری محفلہ موجود ہے فرماشنی بازار رباز دین حمدہ فرماشنی بازار رباز اللہ وزیر فرماش ہے کہ حاجی فرید فرماشنی بازار رباز اللہ سنگتاں دوستاں خوش کنا سنت عطاء فرماشنی بازار رباز کہ غنی شیدہ چیدہ محفلہ موجود ہے فرماشنی بازار رباز بازو ہے فرماشنی بازار رباز امیر ہے فرماشنی بازار رباز محمد ہے استاد علی گلہ فرماش ہے محمد ہے فرماش ہے محمد ہے فرماشنی بازار رباز مجید ہے فرماشنی بازار رباز ادائیسان پاک مالک رب کروڑاں تورواں داخل لقب شاعری ٹپا رگاما گٹھاں گوڈنگ تکا دیگرے پرڑا بلوخیں سمبراں گڑتے میں نیو کہاں سری خیر بش نواوا جوسراں شپاکیں وطن خاطرہ تھی ٹکر دلانی داسگاں کامیا بلوچاں کا خدا میں شاعری نیک دعانا فونا علاقہ بیٹھ تھا فرماش ہزاریں بھی تھگاں میں دوست محمد دین چھلگری فرماش سو گشتی تمام شہر فریدہ پر جنے حاجی دلا دوست منا تاریخ دی مردانی ٹھیدہ سونر کٹ ملکاں پھراں قوما پسارتے ساسرے تو سندھا مری سنبھالتگاں ہر دکھ سکھ حاضریں پجی ہما گھر میں دماں بیگاں بلوچی فیصلہ تی رندی رواجو رسماں کل دلیلاں پوہ بھی تے چندی شراگی اشتگاں بازر جیلاں ریاک سو آزاد سگاں حاکماں مرداں کو پیارے ہرکسی جیبا ہمیر گئے موت براں سندھات جھولا نشتگے تی جندے ڈگارو ملکتاں دوستی کو دینا گنڈ تے بھی تھی خدا پاک مہرواں گوٹھ جند نامہ چاڑتو تو سہولت مزاں آڑتگاں اسکول روڈ بجلی پاک مسجد کو رحمتاں او تک جدیاں بگڑیں ایسی فروش چل لگاں مان سوادے بیٹھ کا سردار کاں تی دعوتاں مہمان نوازے صبریں تی عثما غنیاں ملکتاں پورے ہش دبیا خدا موسیٰ مریا محنتاں قومیں مشہوریں چلگری تھی ننگو جنگاں پیلواں اتفاق بدی یکنے کارا ٹھانگو نیہتاں حاجی فرید اگا خدا داتا بڑائی سنگتاں دھب پرا ووٹ کٹ تو نارا جدگاں ورکراں پارٹی مشہوریں پیپلے تو ہدا مزاں زرتگاں اخلاق وشیں موبتاں دوست ہر گرے ٹاہیں تگاں جزی امیراں سنگتی تی جان گو اشٹریں گداں جا پانوی گو جرمرے سواری تی کارو موٹراں واسطہ بلوچاں بازنی گو سندھڑی آفی سرادت گو نواواں یکنی کوہ مشہوریں لیڈراں تی دوست وڈو میر ہزار ہواں درش کے سوادھی گارنا میرا جی خاصیں تی سنگتے شکو مریو محوتاں سندھا قادر چلگری دا چاچا کمالو گریبگاں میریں صورت کا ٹکری شوئے رابطہ گفونا یکنا نور ہم نواف خان چلگری تی ربو مریا خاطراں ملا وزیرو دوستنی دا میریں رسولو تارکاں خانو وزیراں چلگری کلے امیداں پیلواں حاجی فرید خاطرہ میں ٹپا گشیں تو گشتگاں تر ڈکا زرکا بادشاہ میں ربا ہمیں سوالا کراں کسے کہ لوٹی تھی بدا دشمن کفاں جو لیں گراں فرماش دستاں تیار کساں نیفو نیم محمدینہ کنا شہرنی رکاٹاں چاڑگی ترہ پجینگی سازی گراں میں ناڑی مشہور ازگریں تی میرا مریا خاطرہ سونا قدر سونا رویں لوہر تکٹا آسنا مشہور میرا خاں مری تی گال ترونگلی چاٹا لباں تجیرے ہمیشہ را ضرور ترہ لکیں کلاہو پارتاں سورا و جمعہ شکریں جتی ہزار خاں محفلاں وسط خانمیر شاہرہ ٹپا گشیں تو گشت خاں شہرہ حمیدہ بسکتا محمدینہ میں کوڑ ہے سلامہ سنگتاں